علمتني على شيء كثير، يا سؤالي كل ما اطرحك ما القى له جواب، ما لي الا الصبر واهل الصبر تعد بخير. شفتي ناس ترسم الورد في صدر الغراب، والغراب اللي بغيت الماس الورد يطير. اقترب لما اقترب شيني بعض الاقتراب، ابتعد لما ابتعد شي في حقي كبير. استفدت من الذيابة ومن نبح الكلاب، واستفدت من الرغا واستفدت من الهدير، ولا كسبت الا ما عرفت عزيزين الجناب، ولا خسرت الا ما عرفت عديمين الضمير. الردي لو هو ولدي عمك ما له حساب، كم عزيز ذلها الوقت بضيافة حقير. الردي لو هو ولدي عمك ما له حساب، كم عزيز ذلها الوقت بضيافة حقير. وصفي خلانا الرخاء مثل ضحضاح السراب، يفرح العطشان شوفه يحسب انه غدير. الدروس انواعي تطبيقي ولا بانتساب، بس انا اللي طبق الدرس قدام المدير. اول الدنيا طرب واوساط الدنيا عذاب، واخرتها الموت والقبر وحساب عسير. اول الدنيا طرب واوساط الدنيا عذاب، واخرتها الموت والقبر وحساب عسير. يالله المعبود يا كافل ارزاق الذياب، من عذابك يالله اني برحمتك استجير. يالله المعبود يا كافل ارزاق الذياب، من عذابك يالله اني برحمتك استجير. وسلامتكم. صح لسانك.